پا زبان و لفظاں کا تاک و محتاکانی کرد تاک و محتاک لفظاں کی بند یا چاگردی راجکاری نیک رہی یا سائنس و ایدگا پڑانی ای پا زبانا پا چاگردہ مزنی ارزشتی دارا تاک و محتاک چاگردے ذہنی ردوما مزنی کمکے کنا و مردمان گو وتی کشو گورے چاگردہ نزدیک کنا ای تاک و محتاک یک چاگردے نشتگی مردمان ای حالا سرکنند کے شمے کشو گورے ملکا نشتگی مردم چھ جیڑگایاں و آیانی زند گوازینگے رہبند چیو چیند تاکو محتاکانی کردہ ما ای رنگا گیشند کنے علمی و فکری دیم روی تاکو محتاک وانو کے مردمانی علم و زانتا گیش کنگے ہواریا آیانی نندگو پادایگ گپ جنگے وڑو پیم و آیانی حیال و لے کہاں شر رنگیا بدلی کاراں لفظاں کو ربیدگی دیم روی تاکو محتاک لفظاں کو زبانہ دیما براں چتاکو محتاکا مردما وانگے سکین رسی تو نبی سگے واہشت ودی بیت مردم وتی زبانہ نبی سگو وانگا دربرن تو جتا جتائیں گالوارا ہم سرپد باں چتاکو محتاکانی وسیلہ دو دو ربیدگ ہم وتا محکم کنا و مردم یکی دہمیا نزدیک بند تاریکی و سیاسی سرپدی تاکو محتاک یوکا لفظاں کی نہ بند آیانی تہا چاگرد سیاسی چستو یہ ببند کہ راج دفتر یہ دراہ دیما کائند تاکو محتاک ہنچین چیزند کے لوگ پا لوگ دست پا دست سفر کنا و مردما سربند ہمیشانی وسیلہ مردم وتی چاگردہ وانا وتی گوستا وانن تو زانن کہ میں گوستا چی بوتگو مروچی چی بوگائیں چیشیا آیانی تہا زان تو زانشتی نوکیں سفرے بنگیج بیت پوانگو زانگا سکین تاکو محتاک نوک نوکیں وانوک پیدا کنند پا زبانیا ای چیز سک علمند کہ آیا نوکیں وانوک برسید بلوچی نوکے لفظاں کے بنگیجی دورہ بچانے اودا لفظاں کے وانگے سکین چہ ہمیں تاکو محتاکاں بیت و اے سفر انچوش دیم روی کن کہ مردم پا حب و واہگ بلوچی وانگا بندات کنن تو لفظاں کی نوکیں سفرے بنا بیت پا بلوچی زبانہ تاکو محتاکانی کرد بلوچی زبان چوش کے اسکولہ واننگ نبی تو وتی بنداتی دورہ ہم واننگ نبو تک مروچی اگا ہر بلوچے کے بلوچی وانی تو نبشتہ کان یہ ہمیں تاکو محتاکانی بروردند کے بلوچے شہری دمک بباں یا کوچگی ہر جہاں سپرش کتگو بلوچی زبان وانگو نبی سگے سکینش مردمان داتگ بلوچی زبان تاکو محتاکانی بنگیجی دور 1950 ہے دہکا بیت بلوچی اولی تاکہ باروا گیشترین زانتکاراں ہمیں نبشتک کے محتاک اومان بلوچی اولی تاکیں بلے بلوچی نامداریں پٹو پولکار سبا دشتیاریہ وتی کتاب بلوچی زبان و لفظاں کا نوشتہ کو تک کہ چا محتاک اومانا پیش یک تاکہ نومبر 1950 چابو تک کہ آئیے نام محلمن تو بلوچی اولی تاکیں محلم چا کوئٹہ چاپ و شنگبو تک یہ تاکہ سرشونکار واجہ عبدالباقی درخانی بو تک و شونکار واجہ ملک محمد رمضان و کمک شونکار واجہ عبدالرحمن گور بو تک یہ تاک پنچ زبانان شنگبو تک کہ آنی تہا اردو پشتو فارسی بلوچی براہوئی ہواراں اومان پروری 951 چابو تک کہ بلوچی و اردو زبان آئند اچھے دو پد ہما تاک کہ یوکا بلوچی زبان آئند آگوڑا محتاک بلوچی کے واجہ آزاد جمال الدین یہ سرکماشیہ جون 1956 چاپ بیت چدو پد پدا تاک کو تاک بندانی مزنے لڑے بنگیج بھی تو بلوچی نوکے لفظاں کو تی پاداں گیب تو جنزیت بلوچی اولی آزمانک اومانا چاپ بیت بلوچیا نوشتانک نبیسی بھی بیت یا شعر و شاعری چا ہمیں تاکاں بلوچی دیمرو یہ سفر بندات بھی اگر ما بنداتی تاکو محتاکاں بچارے اودا ارمہ نوشتہ کاراں سکندے ایک بیت کیا بلوچی نوشتہ بکنن تو تاکو تاک بنداں بہا بزورند داں کے چاگردہ بلوچی وانگو نبی سگے تبو میل ردوں بزوریت تاکو محتاکانی سرشونکار و شونکار پا ای جہدہ مزنی کساسیا صوبند بند تو بلوچی زبانے نبی سگو وانگے سفر انچے رنگیا دیما روت کے تاکو تاک بندانی درکنوک وط حیران بند بلوچستان سندھ پنجاب رو ارشتی بلوچستان ہوار مزن ہو رو افغانستان نندو کے بلوچم نبی سگا بندات کنن مروچی اگم بلوچیا وانگو نبی سگ بوگائیں یہ ہمیں تاکو محتاکانی جہد بروردند ہمیں تاکو تاک بندانی سببا مردم وتی دمگانی قصہ ہو کو ہرنے شہران شواز کنن تو پا تاکاں چاپگا دیمش دیاں چاہدہ بلوچی کو ہرنے لفظاں گاربوگا رکی تو نوکیں پدرے چا سر بیت
نوکے پدرے چا ہمیشانی کمکا زانت کے مارا مزن لفظاں کی گنجے ہست وہ یہ شوازگی ہیں پدا ہمیں ایک قصہ ہو شہرانی سرا کار بنگیج بیت سید ہاشمی روت ملا فاضل ادی رہو شہران شوازیت ہمیں وڑا واجہ بشیر احمد بلوچ ملا فاضل ملا قاسم و جام درک شہرہ نظاری تو کتابی دروشما شنگش کن پدا بلوچی اکیڈمی قصہانی سرا کار بنگیج کن تو قصہانی 9 کتاب دیما کاری کہ ای پا بلوچی زبانہ مزن ارزشت دارند ہمیں تاک و تاک بندانی سکین پدا مردم رداک نبیسن تو بلوچی گدار و آزمان و کانی کتاب چاپ و شنگ بند سید ہاشمی بلوچی لفظ بلد سرا کارا بنگیج کند و پدا آئیے ہمیں جوت سید گنج دروشما دیما کہت کہ بلوچی اولی لفظ بلدیں بلوچانی لفظاں کی گل سر چمگ مردم نندن تو بلوچی زبان راہ و رہبند سرا کار کنند و زبان اڑو جنجالاں گشگیوار کنند تاکو محتاکانی زوالی 1950 دہکہ بگردن 2010 بلوچی تاکو تاک بندانی شتر دورن تو بلوچانی ہر ہند و دمگاں بلوچی وانوک آئینی ودار کنند بلوچیا بزاں یک چیزیں بیت آئیشند کے بلوچی دراہیں تاک یو کا لفظاں کی تاک بند تو پمشکا بلوچی ہر وانو کے جہد ہمیں بیت کیا شعر نبشتہ بکاں بلوچیا چاگردی تاریخی سائنسی و راجکاری پڑا جتا جتائیں تاکو محتاک دیما نیت پمشکا اے پڑانی نبشتکار پیدا نبی تو اے پا بلوچی زبانہ مزنے کمیے کے مروچی ہم بلوچی وانو کو نبی سوک یہ کمیہ مارگائند چا 2010 پد بلوچی تاکو محتاکانی زوال بنگیج بھی یہ زوال پمشکا بنگیج بیت کہ نو سوشل میڈیا ہے دور بھی تو مردوں وتی چیزاں نویسن تو سوشل میڈیا ہے شنکنا لاتے تاک بند یہ جہدہ کند کہ ما وتی جتائیں رنگ زندگ بدارے بلے آ وطا برجم داشت نہ کنا یہ زوال یو کا بلوچیا نیت بلکہ دیگا بازیں زبانہ ہم کہت میں کشو گورے مسترین زبان اردو ہیں کہ آئیے وانوں کو نبی سوک سک بازاں اردو تاک و تاک بند ہم جیڑہانی دین پان بند تو کم کم ما آہم وتی تاک و محتاکانی کا شگا کم کنند تو بازیں تاکہ بند بیت باید و ہمیشت کے وحد ہمراہیا تاک و محتاکانی تہا ہم بدلی بیت کے بلے ما چوشیں بدلیے یا جہدے نگندے کے تاک و محتاکانی زندگ دارگا آئینی شونکاراں کو تھگ پمشکا آئیے تیز رواجیں وحد گاما شوت نکرن تو زوت زوالیے دین پامباں اگر بلوچی تاکو محتاکانی شونکارا نوکن دور امراہیا تاکانی تہا بدلی بیارتین و شونکاری کرد گو دلجمیہ کار بگپتیں مروچی انچو زوتاں اے تاکو محتاکاں وتی سرپا زوالیہ دور نداتگت بلوچی تاکو محتاکانی دائمی یک رنگی آیانی زوالی مسترین سبب ہیں بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل